بسم الله. Hello everyone. حبايب قلبي. Grade 5. Let's continue connect first term. احنا الهوم ورك بتاعنا هنبدأه من 33 نراجعه. يا مستر، 34 بقى يعني من اول اكزام. كان من 38 ل 40. معلش يا حبيبي خليك معايا انا في اللي انا بقوله. بس هنبدأ من 34. بيبدأ بليسننج، المفروض هتسمعه مني الاول وبعدين بناء عليه نحل. Hello, my name is Omar. My uncle is a farmer. He grows onions and limes. He collects fresh eggs every day. He sells eggs at the market. هقولها كمان مرة. My uncle is a farmer. He grows onions and limes. He collects fresh eggs every day. He sells eggs at the market. My uncle is a farmer. He grows onions and limes. He collects eggs every day. He sells eggs at the market. مش هيبيع الاجز في المستشفى. بعد كده ده انت المفروض حليته في الهوم ورك، فانت هتصحح معايا لو عندك اي خطأ بقى. هنا is my favorite dessert. dessert يعني تحلية، يبقى بسبوسة is my favorite dessert. تمام. Jack saw a very big person. He was a giant. عملاق. giant هو ده معنى very big person، شخص كبير قوي في الحجم، يبقى giant عملاق. eating chocolate، اكل eating a lot of chocolate، اكل chocolate كتير قوي، يبقى unhealthy غير صحي. رجب is very ايه، he has a lot of money، مع فلوس كتير قوي، يبقى rich غني. I love mangoes. أنا بحب المانجوز. We don't have a mango tree. ما عندناش شجرة مانجو ونشيلها من هنا كده. We have a lime tree and a lemon tree. عندنا شجرة لايم وشجرة ليمون. My uncle grows بيزرع onions and potatoes. He has chickens too. عنده دجاج كمان. He collects fresh eggs every day. بيجمع البيض الطازة كل يوم. Sometimes he sells them at the market. وأحيانا بيبيعهم في السوق. بعد كده Miss Noura is our math teacher. This week we are learning the numbers. يعني الأسبوع ده بنتعلم الأرقام. We will learn how to count. هنتعلم إزاي نعد from 1 to 99. من رقم 1 ل 99. We listen to numbers. بنسمع الأرقام and circle them ونحط دايرة عليهم. Miss Noura helps us. بتساعدنا. Say the numbers. ننطق الأرقام. At home my mother helps me write the numbers on paper. بتساعدني أكتب الأرقام على الورق. So Miss Noura. مش أنا اللي قريت البتاعة دي، القطعة دي المرة اللي فاتت الحصة. ايوه. اما ده ما كانش واجب. معلش انا قلت اراجعه تاني. معلش يا ايه. طيب. Miss Noura is our math teacher. Okay. We will learn how to count from 1 to 99. Who helps you at home? مين بيساعدك في البيت write the numbers؟ قلنا my mother helps me. My mother helps me. مامتي بتساعدني write the numbers on paper. What does Miss Noura teach؟ يبقى نقول Miss Noura teaches. Miss Noura teaches math. هنا we have a mango tree. We have a mango tree. I like chicken and fish.
لو حبيت تقول فيش اند تشيكن صح طبعا. وهنا are there any tomatoes و I would like a banana please. البانكتويشن فريدز، الاف بتاعت فريده والابوستروفي قبل الاس، وهنا فول ستوب. مانجو تريز، قلنا الباراجرافز موجوده عندنا. ذا ليستنج الجديد، هلو ماي نيم از محمود، ام ان برايمري 5، I have got two brothers and one sister. I have got two brothers and one sister. I go to school by bus. On Fridays, we go to the park. I'm Mahmoud. I'm in primary five. I have got two brothers and one sister. I go to school by bus. On Fridays, we go to the park. So, Mahmoud is in primary five. Mahmoud has two brothers and one sister. He goes to school by bus. On Fridays, we go to the park. Yes, good job. يلا بينا يا صاحبي. هنا the word كلمة A means a very very big person, giant. حليناها في الامتحان اللي فات. giant يعني عملاق، يعني very very big person. The word كلمة A means a box in which we keep animals. صندوق بنحتفظ فيه بالحيوانات فيه. cage، القفص cage. My uncle raises chickens. He collects fresh eggs every day. بيجمع بيض طازة كل يوم. People buy and sell things. الناس بيشتروا ويبيعوا الأشياء at the market في السوق. One day, ذات يوم، الحضور بس. Jack reached يعني وصل. Jack reached his garden. وصل حديقته. He grabbed. خلي بالك من الكلمة دي. He grabbed his axe. Grabbed his axe. يعني التقط الفأس بتاعته. Picked up the axe. يبقى grabbed his axe. التقط الفأس. He chopped. يعني قطع ايه؟ The bean stalk. قطع ساق الفاصوليا. Bean stalk. The giant, العملاق, fell on the ground, وقع على الأرض, and ran away, وهرب. Then the hen was happy. الدجاجة كانت سعيدة. It was free at last. أخيرا بقت حرة. Jack and his mother weren't poor anymore. ما بقوش فقراء تاني خلاص. خلصنا دي؟ Yes. يلا بينا اللي بعديها. I always eat. أنا دايما باكل. Bread الخبز. Olives الزيتون. And cheese والجبنة. For breakfast على الفطار. يبقى لو قال لي what do you eat for breakfast؟ بتاكل إيه على الفطار؟ هقول له I eat bread, olives and cheese for breakfast. After school بعد المدرسة. I eat rice, vegetables and meat for lunch. يبقى لو قال لي what do you eat for lunch؟ أقول له I eat rice, vegetables and meat. I go to the club. وبعدين بروح النادي and play football for 2 hours لمدة ساعتين. I eat fruit and do my homework in the evening. باكل فاكهة وبعمل homework بتاعي in the evening في المساء. After school بعد المدرسة I eat rice, vegetables and meat for lunch. بعد المدرسة باكل الحاجات دي على الغداء. I go to the club. بروح النادي and play football for قد ايه؟ بقعد كم ساعة؟ 2 hours. ساعتين. When متى؟ When do you do your homework؟ متى انت بتعمل واجبك؟ يبقى انت هتجاوب تقول ايه؟ When متى دي بنجاوب عليها بوقت. مين اللي بيكتب في الشات؟
معلش يا مستر، انا ما كنتش فاهمه حضرتك، بس بتعمل ايه؟ لان انا لسه انا داخله. براجع الهوم ورك يا حبيبتي اهو. اوكي When do you do your homework؟ بتعمل ايه في الهوم ورك؟ سوري، when do you do your homework؟ بتعمل الهوم ورك امتى؟ يبقى I do my homework في الباسج، في القطعه مكتوب in the evening، في المساء. In the evening، طالما قال when، متى، يبقى لازم اجاوب بوقت اهو. In the evening، في المساء. هنا بقى what do you eat for breakfast؟ بتاكل ايه على الفطار؟ فهو قال لي في القطعه I eat olives and cheese. ممكن تقول for breakfast وممكن ما تقولش. طيب هنا هنرتب. Do you have any fresh juice؟ هل عندك أي عصير طازة؟ Do you have any fresh juice؟ هو بيجمع البيض. He collects fresh eggs. بيجمع البيض الطازج. He collects fresh eggs. I would like orange please. An orange. علشان اورنج عايزه ايه او ان. I would like some carrots. جمله مثبته. What did Jack W capital؟ وكمان عندنا جاك اسم انسان، يبقى الجاي بتاعت جاك. Question mark. For his scalp. هنا ده سؤال، يبقى question more. Paragraphs قلنا كلها موجودة في نهاية اليونت، بصوا عليها. يلا يا شباب listen to me carefully. Hello, my name is Amira. Basbousa is my favorite dessert. I saw a very, very big person who is called a giant. We grow fruit and vegetable in our garden. What's your favorite food? Chicken. It's unhealthy to eat a lot of chocolate. يلا هنا بنحل كده. بسبوسة is my favorite. ديزرت. ما تقولش ديزرت، الله يخليك، ديزرت اهي يعني صحرا، دي اسمها ديزرت. ما تربطش مع ديزرت الصحرا. مين ال very big person؟ We eat fruit and vegetables in our garden. We grow fruit and vegetables. What's your favorite? عظيم جدا. It's unhealthy to eat a lot of chocolate. When you something you pick it up. قلنا pick it up يعني grab. جت في امتحان السنة اللي فاتت، في ناس غلطوا فيها. grab يعني pick up، يعني يلتقط شيء. We eat syrup, الشربات for بسبوسة. We pour, بنصب syrup, الشربات. علي is very eh, he has a lot of money. عنده فلوس كتير يبقى rich, غني. I like eating chocolate, but it is unhealthy, غير صحية. Yes. تمام. We use eh to cut vegetables. طبعا knife, السكينة. We buy fruits and vegetables at the market. أيوة بنشتريهم من الماركت، من السوق. It's a very large building. مبنى كبير قوي. Built many years ago. اتبنى من سنين طويلة. Castle. القلعة. My uncle planted a mango tree in his. زرع شجرة المانجو فين؟ Garden. الحديقة. أكيد مش في الأوضة ولا المكتبة ولا المكتب. Lana wants chocolate for her dessert. Chocolate عشان الديزرت مش الديزرت. ديزرت صحرا، ديزرت تعلق. Hala went to the kitchen to make a cake. راحت المطبخ عشان تعمل كيك.
to a something means to cut it down. Cut يعني chop, يقطع. Cut with chop, يقطع. We can keep animals and birds in a cage. نحط الحيوانات والطيور في cage, قفص. Nada wants, عايز ايه for dessert للتحلية, cake. The basbousa in the oven for 30 minutes. نعمل ايه في البسبوسه? Bake the basbousa. ايوه برافو عليك. A or N is a box in which we keep animals. المرة المليون, البوكس اللي بنحط فيه الانيمالز اسمه كيج, القفص. This is a spaceman, very very big person. للمرة المليون برضو يعني giant عملاق. My mom, أمي, out all the ingredients before mixing them. أمي بتعمل ايه في الايه, في الفريش eggs, في الايه ingredients, في المكونات. Weighs the ingredients يعني بتزن المكونات. فاكرين اول خطوه في البسبوسه لما نقول weigh the ingredients يعني اوزن المكونات. My uncle raises chicken, بيربي دجاج. He collects fresh eggs, بيجمع البيض الطازه. The farmer uses his axe, استخدم الفاس بتاعته to cut the wood, عشان يقطع الخشب. في ناس بيتخدعوا في الجمله دي, واول ما يشوفوا كات يقولوا ده بيقطع يبقى نايف السكينه. طبعا لا, الفلاح بيستخدم اكس الفاس عشان يقطع الخشب. Are my favorite fruit, fruit فاكهه, يبقى pineapples الاناناس, pineapples. The space is a box in which we keep animals, للمره التسعين, cage القفص اللي هو بنحط فيه الانيمالز والبيردز. Bananas and apples are healthy طبعا. What's your favorite food, طعامك المفضل. My uncle grows onions, بيزرع بصل. Pineapples الاناناس weren't my mom's shopping, on my mom's shopping list, يعني الاناناس ما كانش في الليسته, في القائمه بتاعت ماما اللي هشتري, نشتري الحاجات بناء عليها. Unit 1, can I have, هشوف كده في عك ولا ايه. Can I have some grapes, ده طلب, عشان كده قلنا some. How about للمرة المليون, الفعل اللي بعدها بنحط له ing. We haven't got any grapes, عشان الناس. I would like a banana. I would like some carrots, لأنه طلبوا, لأنها جملة مسبقة. Are there any tomatoes? Any يعني أي, تيجي في سؤال أو نف. Please can I have an apple, لأنها واحدة. Any tomatoes, جمع يبقى are there any tomatoes. Do you have any carrots? Any يعني أي, تيجي في سؤال أو نف. Are there any apples? I would like some potatoes. جملة مسبقة وطلب. I would like an orange. Would you like bananas? لا, دي bananas جمع يبقى some bananas. The art offer. هل ترغب في بعض البنانس؟ How about some grapes؟ ما تقولش grapes, قول grapes. Can I have an apple? Some lemons. Some بعدها مفرد. Tomatoes. الجمع بتقول لي اس. I would like some grapes. We haven't got any enough. برافو. Can I have, اي جملة فيها can او can't, المصدر على طول. How about buying some tomatoes, لان ده سؤال. Aren't there, they are some tomatoes. I would like some what would you like? في مصدر, في الparagraphs بتاعت اليونت كلها. And now we're gonna start
a new unit. Unit 2, I want to be healthy. ما نقولش I want to, نقول I want to. كأنك بتقول want to. بقول I want to be healthy. I want to be healthy. أنا عايز أبقى بصحة جيدة. I want to be healthy. اقرا معايا صاحبي يلا. Kung Fu. Kung Fu. ما تنطقش الجي بعد الان. اسمها ايه؟ Kung Fu. Kung Fu. Tennis. Tennis. Squash. Squash. Karate. Karate. بص بقول ازاي؟ Karate. Karate. Football. واوعى تقول football. ناس كتير بيغلطوا يقولوا football. دي football. Football. Handball. Handball. ما نقولش handball. لا handball. Handball. Basketball. Basketball. Swimming. Swimming. Sailing. Sailing. Volleyball. Volleyball. صحصح معايا بقى كويس عشان درس جديد ويونت جديدة. وعايز الناس تكرر الكلمات وهنكتب باراجراف مهم قوي النهارده، فيا ريت الناس تبقى مركزه معايا لو سمحتوا. احنا قلنا احنا بنتكلم في اليونت دي بنتكلم في اليونت دي يا شباب عن سبورتس اكتر حاجه الرياضات. و I want to be healthy ده عنوان اليونت. I want to be healthy يعني أنا عايز أبقى بصحة جيدة. I want to be healthy. قلنا نقول I want to ما نقولش I want to. I want to be healthy. نقرأ الفوكاب مع بعض كده يا شباب. الرياضات اسمها sports. Sports. الرياضات اسمها sports. وكلمة يلعب رياضة يعني do sports أو play sports. يلعب رياضة يعني do sports أو play sports. Do sports أو play sports. قشطة؟ قشطة جدا. يلا باشا قول لي Kung Fu. الآن بعدها جي ما تنطقش الجي. قول Kung Fu. Kung Fu. Tennis. Tennis. Squash. Squash. Karate. Karate. كمان مرة. ها؟ Karate. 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 فوتبول. وانبه تاني ما نقولش فوتبول نقول فوتبول. هاندبول ما نقولش هاندبول نقول هاندبول. هاندبول. باسكتبول. باسكتبول. سويمينج. سويمينج. سيلينج. سيلينج. فولي بول. فولي بول. دي سبورتس رياضات. ماتش قديم بقى. اول ماتش. اول ماتش. Between, between, واحد بين اتنين وحاجة بين حاجتين. Between, between, واحد بين اتنين وحاجة بين حاجتين. يعني between كذا and كذا. يعني مثلا لو عندي هنا hospital. Hospital. اهي. وعندي هنا shop. محل shop. وعندي هنا bank. So, where is the hospital? Where is the hospital? The hospital is between, the hospital is between the shop and the bank. The hospital is between the shop and the bank. يبقى between, between, واحد بين اتنين أو حاجة بين حاجتين. Between كذا and كذا. Okay يا شبابنا. Between. Great. Great. خلي بالنا ان في كلمة اسمها greet. Greet يعني يحيي. لكن دي اسمها great عظيم. Win يعني يفوز. الفوز اسمه winning. Winning. Sport رياضة. Club نادي. Club. Sports. Sports. Game لعبة أو مباراة. Game.
looks fun يبدو ممتع looks fun awesome بص اي اي دبليو تقابلك في حياتك كلها فالكلمه دي اسمها awesome awesome يعني wonderful awesome معناه wonderful awesome wonderful awesome wonderful conjugation of verbs عندنا try tried بص يا صاحبي كده انا بعمل ازاي في التي ار ما اقولش تراي بقول تراي تراي ده اساسي لازم تكون عارف ده في النطق تراي tried تراي tried agree agreed like liked watch watched play played go went ما نقولش went نقول went win won ما نقولش won نقول won swim swam okay okay do that bad at braid at اول جرامر عليا في unit 2 ابداه معاكم دلوقتي حالا بس welcome back good at welcome back مستر good at يعني جيد فيه good at يعني جيد فيه bad at bad at يعني سيء فيه great at يعني رائع فيه great at great at يعني ايه جيد فيه bad at سيء فيه great at يعني رائع فيه great at شايفين at اللي في الثلاثة دول هيجي بعدها حاجة من الاثنين دي انا براهنك انها تيجي في الامتحان والله العظيم هتيجي في الامتحان خليك فاكر good at good ايه هي بقى تاخد بالك من بعد ات من ريد ات مستر يا اما ناو مستر يا اما ناو اسم يا اما فيرب بلس اي ان جي يعني ايه الكلام ده ورينا مستر الكلام ده في الامثله بص يا حبيب قلب لو انا قلت لك ان رودي is good at tennis يعني رودي جيدة في التنس اهو جي بعد at اسم noun tennis طب لو قال لك حضرتك ان رودي is good at وقال لك فعل بعدها كده play وقال لك صحح لي الفعل ده هروح قايل له رودي is good at play tennis لان انا قلت لك لو شفت الات دي وجي بعدها فعل لازم تحط له اي ان جي كمان مره لو انا قلت ان ادم رائع في الموسيقى يبقى ادم is great at music ادي اسم جي بعدها ناو طب لو قلت لك ادم is good at أو great at وبعدين play music اللي هو يعزف موسيقى playing music الله ينور عليك ليه قلت playing لأن احنا عشان إن good at و bad at و great at لازم بعدهم verb plus ing لو في فعل هنضيف له ing ودي أول حاجة عايزين نعرفها وبعدين عايز أقول لك حاجة بقى الشوية دول بتوع جودات وبادات والحاجات دي هتساعدني في الجمل الأول لما اجي اكتب باراجراف لو انا عايز اقول ان انا جيد في الكونغ فو يبقى هقول ايه I'm good at kung fu اهي ادي جمل طب عايز اقول ان انا سيء في الكاراتي كاراتي I bad at bad at karate طب عايز اقول ان انا رائع في السباحة I'm great at great at in the swimming I'm great at swimming حلو بص انا عملت ثلاث جمل عن نفسي good at و bad at و great at مش بس هعمل عن نفسي لا ده انا ممكن اقول هو جيد
في التنس، فهقولها ازاي؟ هي جود ات. لا بص يا حبيب قلبي، جود ات قلبي اسمعني كويس ربنا يخليك. طب هي جود ات ان تنس. هي جود ات. هي از جود ات. از جود ات. يا حبيب قلبي دي صفات، الصفات ما تنفعش تستخدمها من غير ام ولا از ولا ار. يعني حضرتك ما تقوليش اي جود ات، مستحيل تقول لي ام جود ات. ام جود ات، لكن اي جود ات دي غلط على طول. تقول لي ام جود ات تنس، يعني انا جيد في التنس. لو عايز اقول بقى ان هو رائع في السباحه يبقى اقول هي جريت ات، لا اقول هي از الاول، هي از جريت ات سويمينج. ودي اكتر غلطه بشوفها في الرايتنج، الناس بيعملوا وصف من غير ما يحطوا ام ولا از ولا ار. طيب عايزين نقول ان هم سيئين في الكاراتي، يبقى هتقول they are bad at karate. They are bad at karate. فهمنا يا شباب؟ وقلت لك خلي بالك من الغلطة، اوعى تستخدم good ولا great ولا bad ولا اي صفة في الدنيا من غير ما تحط قبلها am او is او are. اوكي نكمل. أول حاجة ده الريدنج بتاعنا اللي هيتسجل ويتبعت، وثانكس أمليون، شكرا مليون مرة للي بيبعتوا الريدنج الملتزمين الشطار. هنا a dialogue between سليم and وائل. سليم and وائل talk about sports، بيتكلموا عن الرياضة. فسليم بيقول له إيه؟ hold your pen، امسك قلمك كده. بيقول له what are you watching؟ الآن بعدها جي متنطقش الجي. What are you watching? What are you watching? انت بتتفرج على ايه؟ An old match between رنيم الوليلي and نور الشربيني. مين رنيم الوليلي ونور الشربيني دول؟ دول بطلات سكواش عالميين، هما من مصر بس واخدين بطلات عالم. يبقى اسمهم ايه؟ رنيم الوليلي and نور الشربيني. يبقى what are you watching؟ تتفرج على ايه؟ A no match between رنيم الوليلي and نور الشربيني. انا بشوف ماتش قديم بين رنيم الوليلي ونور الشربيني. It's great، الماتش ده رائع. I love squash، انا بحب السكواش. Me too، وانا كمان. Me too. W silent هنا. Who's winning؟ احنا قلنا who يعني من، بتسأل عن العاقل. Who's winning يعني مين اللي فايز؟ رنيم الوليلي هي اللي فايزة. She's very good at playing squash. شفت اللي احنا شرحناه من شوية؟ قلنا قبل ما تقول good at لازم am او is او are. ادي مين؟ is. فقال لي she's very good at، ونبهنا ان at دي لازم الفعل اللي بعدها نحط له ing، عشان كده قال لي she's very good at playing squash، يعني هي جيدة جدا في لعب السكواش. حلوة جدا. I know. I know. أنا عارف الكي سايلنت. I know. أنا عارف. What sport are you good at؟ السؤال ده بيجي في الترتيب وفي ناس بتتلخبط فيه. ألاقي بقى ناس عاملة What are sport good you at؟ لا. هي اسمها What sport، يعني ما الرياضة؟ Are you good at؟ اللي أنت جيد فيها. What sport are you good at؟ تعالى بعد إذنك لحظة أعلمك السؤال ده. لما تيجي تقول لحد ما الرياضة اللي انت جيد فيها، قلنا هتقول له ايه؟ What sport are you good at؟ What sport are you good at؟ قولها بصوت عالي عشان تفضل لازقة في مخك. What sport are you good at؟ What sport are you good at؟ حلو. لما تيجي حضرتك بقى تقول مثلا ما الأكل، نقول إيه ما المادة الدراسية التي أنت جيد فيها؟ What subject are you good at؟ What subject are you good at؟ What subject are you good at؟ السؤال الأولاني كان What sport are you good at؟ الرياضة اللي أنت جيد فيها. فتقول لي مثلا أنا جيد في كرة القدم. I good at football. حلو. وهنا What subject are you good at؟ المادة اللي انت جيد فيها.
I good at English. فين المستيك هنا؟ هل في غلط هنا؟ في غلط في حاجة أنا كاتبها هنا؟ ايوه برافو عليكم يا شبابي، ربنا يحميكم. I'm good at football. دي إجابة السؤال الأول. What sport are you good at؟ إيه الرياضة اللي أنت جاي فيها؟ I'm good at football. قالوا لي لازم تقول am عشان في صفة، والصفة عايزة قبلها am أو is أو are. I'm good at English. دي إجابة السؤال الثاني. What subject are you good at؟ نكمل الديالوج. I'm very good at playing tennis. شفت good at جاء بعدها إيه؟ playing. لازم الفعل ياخد ing بعد at. يبقى I'm very good at playing tennis. أنا جيد جدا في لعب التنس. But I'm بص بقولها إزاي. But I'm But I'm قولها كده. But I'm But I'm bad at But I'm bad at لكن أنا سيء في playing handball. Playing handball لكن أنا سيء جدا في لعب الهاندبول كرة اليد. What about you? What about you? ماذا عنك؟ أنت أي أخبارك طيب؟ سليم هيقول له I'm good at playing squash. I'm good at playing squash. أرجوك لما تلاقي جي بعد الآن ما تنطقهاش، أوعى تقول playing squash دي. تقول I'm good at playing squash. Playing squash. But I'm بص دي بتيجي كتير أهي. But I'm But I'm لكن أنا But I'm bad at playing tennis. لكن أنا سيء في لعب التنس. I love football. أنا بحب كرة القدم. I love football too. So do I. لما تيجي تقول لحد وأنا كمان، واحد بيقول لك أنا بحبك يا عاصم، بيقول لك I love you، وأنت عايز تقول له وأنا كمان، تقول له So do I. So do I. So do I. ممكن أقولها me too يعني وأنا كمان، وممكن أقول So do I يعني وأنا كمان. فهنا لما قال I love football too، أنا بحب كرة القدم، ده قال له So do I وأنا كمان. But I'm شفت برم للمرة الثالثة. برم better. شفت بقول better إزاي؟ اعملها زي كده. برم better. better. برم better. برم better. مين اللي بيقول بررم بررم ده؟ يا عم برم better. مش بررم بررم. برم better. برم better. برم better at tennis. لكن أنا أفضل في التنس. Then I am at football. أنا أفضل في التنس من الفوتبال كرة القدم. Let's go. ونشيل الدي بتاعت and كالعادة. فنقول let's go and play. Let's go and play a game of football. Let's go and play a game of football. وهو هتقول football. Yes. Let's go to the club later. Let's go to the club later. يلا نروح النادي بعدين. Yes. And what other sports do you watch on TV? وإيه الرياضات الأخرى اللي أنت بتشوفها على TV؟ I love watching karate and kung fu. I love watching karate and kung fu. بحب أتفرج على الكاراتي والكونغ فو. And you, وأنت, and you. My favorites are swimming and sailing. My favorites are الحاجات المفضلة عندي are swimming and sailing. Swimming السباحة and sailing والإبحار بالمركب. Sailing الإبحار. Sailing looks fun. الإبحار ده بيبدو ممتع. Sailing looks fun. Great عظيم. So what time do you want to play football? What time do you want to play football? إمتى عايز تلعب كرة قدم؟ About five. حوالي الساعة 5. حلو. Awesome. رائع. Awesome. See you in the club later. See you in the club later. أشوفك في النادي بعدين. طيب. إيه رأيكم؟ نسمع مريم ونوراي وهم بيقروا الديالوج دي كده مع بعض. مريم هتبقى سليم ونوراي هتبقى وائل.
Okay. What are you watching? An old match between Ranim Al-Waleli and Nur El-Sherbin. It's great. I love squash. Me too. Who's winning? Ranim. She's very good at playing squash. I know. What sports are you good at? I'm very good at playing tennis, but I'm bad at playing handball. What about you? I'm good at playing squash, but I'm bad at playing tennis. I love football too. So do I. But I'm better at tennis than at football. Mish, then I am at football. Let's go and play a game of football. Yes, let's go to the club later. Yes, and what other sports do you watch on TV? I love watching karate and kung fu. And you? My favorites are swimming and sailing, so it looks fun. Great. So, what time do you want to play football? About 5. Awesome. See you on the club later. يا نوراي يا نوراي بصي على بتاعت about 5 دي هي بتسألها فبصي نقول ايه about 5 يعني 5 ينفع عارفة لما تقولي التون بطريقة ان انت بتسألي فتقولي لها ايه about 5 okay about 5 awesome see you on the club later الله الله thanks عظيم جدا. Thanks. طيب يلا يا طبعا الريدنج ده هو ده اللي مطلوب مننا نسجله، انا عارف ان الجروب ده فيه ناس عتاوله ما شاء الله يعني، في ناس كتير قوي قوي بيقروا كويس جدا هنا، بس عشان التايم الوقت بس لسه حاجات عايز اشرحها، فايه مضطر ان احنا نكمل الشرح واسمعكم في الجروب بقى. بس انتوا يلا جاوبوا معايا بناء على اللي احنا قريناه. هنا بيقول سليم اور وائل از واتشينج ا سكواش ماتش، مين اللي بيشوف سكواش ماتش؟ سليم. مين؟ سليم. وائل. سليم. انا هرجع اشوف عشان اتاكد. وائل هو اللي بيشوف لان ده بيقول له انت بتشوف اوائل اللي بيشوف. وائل از واتشينج ا سكواش ماتش. Okay, Salim and Wael, like or don't like sport? Like. Worse, يعني أسوأ. وبتر, يعني أفضل. Wael is worse at football than he is at tennis. ولا Wael is better at football than he is at tennis. Better. حلو. They agree يعني بيوافقوا أو بيتفقوا في الرأي to play squash or football later. Football later. طيب تسمحوا لي بعد إذنكم تدوني انتباهكم دقيقتين مهمين؟ ماشي. يلا بينا. بص يا حبيب قلبي. خد النوت دي خد النوت دي معايا اكتبها عندك مش هتلاقيها في اي كتاب دي عندي بلاي الفعل بلاي يعني يلعب كلنا عارفينه صح بلاي بنجيبه مع الرياضات اللي فيها كوره بلاي مع الرياضات play مع الرياضات التي بها كرة زي ايه؟ اقول play football عشان فيها ball play tennis عشان فيها ball play squash عشان فيها ball play handball play volleyball حلوة قوي ادي بلاي باسكت بول اي حاجة بقى فيها بول تبقى بلاي عندنا واحدة تانية بقى مين؟
go go تقولها مع sports الرياضات والactivities ending in ing مع الرياضات الغير عنيفة رياضات غير العنيفة التي تنتهي ing زي swimming. أيوة الله ينور عليك. نقول go swimming يعني يذهب للسباحة. حلو. go sailing الإبحار. sailing حتى والأنشطة كمان برضو اللي آخرها ing مع الأنشطة والرياضات الأكتيفيتيز والرياضات اللي آخرها ing زي swimming sailing الصيد حتى أو go fishing لما روح غطس أقول go snorkeling go snorkeling يبقى play مع الرياضات اللي فيها كورة go مع الأكتيفيتيز الأنشطة وال sports الرياضات اللي آخرها ing تمام؟ تمام تمام فاضل واحدة بس ايه اللي بقية فاضل واحدة بس هي دي اللي هي do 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 بنقولها مع الرياضات العنيفة do مع الرياضات العنيفة كونغ فو كاراتيه اللي هي ايه بقى كونغ فو نقول do كونغ فو بوكسينج ايوة برافو عليك do بوكسينج الملاكمة كاراتيه دو كاراتيه بس البوكسينج في اخرها ing بس انا قلت ايه هناك مع الرياضات الغير عنيفة التي تنتهي ب ing صح يعني هناك سويمينج رياضة عنيفة نعم سيلينج كل اللي انا قلته هناك رياضات غير عنيفة دي اخرها ing لكن دي رياضة عنيفة فمش هنقول لها جو هنقول دو بوكسينج كونغ فو بوكسينج كاراتي جودو تايكواندو هتاخدوا انتوا برضو تايكواندو تايكواندو عارفين المصارعة اسمها ايه؟ wrestling يعني المصارعة wrestling يبقى دي الرياضات العنيفة chasing mister do يبقى do مع الرياضات العنيفة فكرني كده تاني play مع الرياضات اللي فيها ايه كورة تمام وقلنا دو مع الرياضات الغير عنيفة مع الرياضات العنيفة زي بيسبول تنس بص يا حبيب قلب بعد إذن حضرتك هنمشي بالدور كده مع بعض يا لارين قولي لي يا لارين we play tennis at the castle farm club hospital يلا we play okay teacher we play tennis at the club yes بنلعب تنس at the club حبيبة is my favorite sport is my favorite sport squash good job Anas, our team, the match. Our team عمل إيه في الماتش يا Anas? Won the match. Yes, فاز بالماتش. دكتور عاصم. Football is the most sport in Egypt.
bad, ugly, busy, popular. Awesome. ما كنت انت ما حددت اسمي الاسلام. popular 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 يعني محبوب او مشهور. فهنا بيقول فوتبول is the most popular sport in Egypt, يعني كرة القدم هي الرياضة الاكثر شهرة في مصر او المحبوبة اكثر في مصر او الشائعة اكثر في مصر. طيب جميل. لارا هتقول لي volleyball and tennis are my favorite fruits, food, languages, sports. عليكي sports. أحمد, what do you want to play football at 5 o'clock? الإجابة five. يبقى what time صح. برافو. بنسأل جوان أو what time عن الوقت, واختار time علشان الإجابة بtime وقت 5 o'clock. وائل's favorite are swimming and sailing. يا سوسو, Wael's favorite are swimming and sailing. طب قول يا سيف سامح. Sports. Favorite sports. Yes. برافو عليك. الرياضات المفضلة لوائل. أنا ما قلتش حاجة يا مستر. أمال مين اللي قال؟ ما قلتش حاجة. أنا سامع يا مستر. ماشي يا سوسو قول أنت يا سيف دي. طيب. سليم is at playing squash. He loves it very much. Good. Good. صح برافو. سليم is good at playing squash. جيد في لعب السكواش. He loves it very much. بيحبها قوي. عمر هشام, I want to being healthy. I want to buy. عنوان اليونت بتاعتنا ايه يا صديقي؟ I want to be healthy. Want to يعني يريد أن. دايما بعدها infinitive فعل في المصدر. المصدر اسمه be يعني يكون. I want to be healthy. مستر الشفقة ده في المخلص ولا في صحي. اتفضلي. اتفضل يا ماهر. What are you؟ مستر الشفقة ده في البوكلت ولا في الكتاب؟ ده في البوكلت يا حبيبي. مستر. نعم. What are you saying؟ يا مستر هو على good at عاد أقول I am good at for tennis. مين اللي بيتكلم؟ عمر شاء. بتقول إيه عموري؟ عاد أقول I am good at for tennis. بتقول أقول I am good at إيه؟ for. for؟ آه. لا طبعا ما ينفعش حرفين جر ورا بعض. I'm good at tennis يعني أنا جيد في التنس, أو I'm good at playing tennis يعني أنا جيد في لعب التنس, لكن at for دي حرف جر وحرف جر ما ينفعوش ورا بعض. مستر ماهر قال لي هنا watching. قال لي watching. عارفين ماهر قال watching ليه؟ علشان في R. شاطر يا ماهر جدا. فاكر إن am أو is أو R لازم يدوا للفيرب I N G. برافو يا ماهر. طيب دكتور آدم هيقول لنا she are good at. she is. طبعا she is good at. احنا قلنا قبل good at هنجيب am أو is أو R. طيب ملوكة, what sport are you good at. at صح كده. ايه الرياضه اللي انت يا روفان؟ I is very good. I'm very good at playing tennis. طيب I am طبعا. برافو. I'm very good. يوسف, he is bad in. He is bad. قلناها كذا مرة النهاردة. جيد فيه وسيء فيه ورائع فيه. He is bad. قولي يا نايا.
at. At. تمام يا يوسف؟ good at جيد فيه، bad at سيء فيه، great at رائع فيه. رنا let's go. go let's لازم بعد المصدر let's go. برافو. ليان let's go to to اللي هي ايه؟ من غير ايه؟ اه تي او بس. let's go to يذهب الى، يبقى هي نذهب الى كلاب النادي. اند ممكن نرتب الجمله دي عند good. I am at football play. I am good at playing football. برافو عليكي، بس قولي فوتبول. I'm good at playing football، يعني انا جيده في لعب الفوتبول، او انا جيد في لعب الفوتبول كره القدم. Thank you Anda. برافو يا أندا. يلا يا جودي قولي لي هي. He is bad at sailing. يعني ايه bad at sailing؟ هو سيء في لعب في الإبحار. He is bad at sailing يعني هو سيء في الإبحار. ياسين بي زايد. Let's Let's go to the club. برافو يا ياسين. Let's go to the club. هيا نذهب إلى النادي. جودي عادل. I like football very much. أنا بحب كرة القدم جدا. very much. ودي كان آخر حاجة عندنا في البوكلت. هيتبقى لنا جزء في الكتاب. اكسكيوز مي، معذرة للناس اللي ما تسألوش النهاردة يا شباب، معلش. إن شاء الله المرة الجاية بإذن الله يكون عندنا وقت أكتر وتتسألوا، والسيشن الجاي إن شاء الله ناخد ليسن 2. هيبقى عندنا بس طالب منكم حاجة واحدة بس. I love you too mister. استنى بس ثانية واحدة هقول لك على اللي أنا عايزه. عايز الريدنج بتاع الدايلوج ده تبعته على الجروب. تمام، ادي اول حاجه. الحاجه الثانيه تحفظ كلمات الدرس وتحل الاكسرسايز عليه في كتاب ستيب اهيد. يبقى الاكسرسايز اللي في ستيب اهيد هتبعته لي على الجروب عشان اصحح لك الهوم ورك هناك والريدنج. اني كويستشنز؟ الباراجراف هنكتبه على الدرس الثاني يا عمر. Mister, okay. I love you. I love you too, Habib Albi. Thank you. Have a nice time and good night. I love you too. Bye, Mister. Bye.